لېكسىيەلەرنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدىلىكتە مۇھاكىمە ۋە ۋەزىيەت، ۋەزىيەت ۋە مۇھاكىمە. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيىمىزدىن مۇناسىۋەتسىز بولسىمۇ، لېكىن بۈگۈن ئىستىقلال تىۋى يەنە بەردى خەۋەر دېدىم. مۇنداق تەھلىل قىلىپ باقايلى. بۈگۈن چىسلاغا 2022-يىل 11-ئاينىڭ 22-كۈنى. مۇنداق تەھلىل قىلايلى. ھازىر ئىچكىرىدە، سىچۈەندە ئاساسلىقى، گۇاڭجۇدا يېقىندا نامايىش بولدى دېدۇق. بۈگۈن سىچۈەندە ھەربىي بىلەن پۇقرالار توقۇنۇشتى. ئۇنىڭدىن كېيىن جاڭلىننىڭ نەزەرىدە دېدىكى، بۈگۈن جاڭلىننىڭ نەزەرىدە نە دېدى؟ كەچۈرۈڭلار، شىجاجۇاڭ ياق. بىر ھەربىي زاۋۇت پارتلىتىلدى دېدى. شۇنداقلا بۈگۈن يەنە شۇ خەۋەردە ئوخشاشلا ۋاقىتتا چىن پوكۇڭ بىلىسىلەر دېدىكى، تەيۋەن شەھىرىدە چوڭ پارتلاش يۈز بەردى دېدى. بۇ ئىككىنى قويۇپ تۇرايلى. ھازىر ۋىرۇس ئەڭ ئېغىرى بېيجىڭ. بېيجىڭنىڭ چاۋياڭ رايونى ھازىر كەلگەن خەۋەردە پۈتۈنلەي كونترول، پۈتۈنلەي قامال. قامال قىلىش پۈتۈن مەملىكەت بويىچە يولغا قويۇلدى. شۇنداقمۇ؟ ۋىرۇس، قامال قىلىش، قامال قىلىش، ۋىرۇس. قاتتىق. بۈگۈنكى يېڭى بىر خەۋەردە دېيىشىچە، ھازىر كېلەر يىلنىڭ باھار ئايلىرىغىچە ۋىرۇس ۋە قامال قىلىشنى بوشاتمايمىز دەپتۇ. ھەتتا بېيجىڭدا سىلەرگە تونۇشلۇق يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ سابىق تەھرىرى خۇ شىجىننى 5 كۈن قاماپ قويغان گەپ، ۋەتەنداش. بېيجىڭ شەھىرىدە ئۇنى 5 كۈن قاماپ قويغان گەپ. ئەمدى بۇنى دەپ بولدۇقمۇ؟ مەن سىزگە سوئال قوياي، ۋەتەندىشىم. ئىچكىرى خىتاي قامال، ۋىرۇس قامال. شىنجاڭغا، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا كۆچۈپ چىققان كۆچمەنلەر، چېگرادىن قاچتىڭلار، نەگە بارىسىلەر؟ ئىچكىرى خىتايدا قامال يوق دەپ كېتىۋاتامسىلەر؟ ئىچكىرى خىتايدا ۋىرۇس يوق دەپ قېچىۋاتامسىلەر؟ شىنجاڭدا قېچىشقا مەجبۇرلىغان نەرسە نېمە؟ ھازىر بۇنى باشقىلار تەھلىل قىلىپ ياكى خەۋەر بەرگەنلەر شۇنداق دېدى، ۋىرۇس دېدى. بىرلا ۋىرۇسنىڭ ئىشى ئەمەس بۇ. بۇ يەردە ئىنتايىن كاتتا بىر ئىش بار، ۋەتەنداش. ئىنتايىن چوڭ ئىش بار. بۇنىڭدىن بۇ خىتايلارنىڭ ھەممىسىنىڭ خەۋىرى بار. شۇڭا بۇلار قېچىۋاتىدۇ، شۇنداق تەھلىل قىلىڭ. ئۇنىڭ ئۈستىگە ھازىر نېفىت رايونلىرىنى، مەسىلەن، جۇڭغار ئويمانلىقى، تارىم ئويمانلىقى، تۇرپان قۇمۇل ئويمانلىقى، مۇشۇ نېفىت رايونلىرىنىڭ ھەممىسىنى خىتاي سودىگەرلىرىگە سېتىپ بەردى دەيدۇ، شۇنداقمۇ؟ سېتىپ بەردى، سېتىپ ئالدى خىتاي سودىگەرلىرى. بۇ شىركەتلەر، يەنى مۇشۇ نېفىت رايونىنى باشقۇرىدىغان جۇڭگو نېفىت شىركىتى، جۇڭگو نېفىت خىمىيە شىركىتى. بۇ ئەسلى دۆلەتنىڭ شىركىتىغۇ، ۋەتەنداش. ھازىر بۇ دۆلەت شىركىتىنى خۇسۇسىيلارغا سېتىپ بېرىۋاتامدۇ؟ ھازىر پۈتۈن مەملىكەت خىتاي مىقياسىدا. تۈنۈگۈن دېدۇق، خۇسۇسىيلار، خۇسۇسىي شىركەت، كارخانىلارنى يىغىۋالدى. ھۆكۈمەت ئىختىيارىغا ئېلىۋاتىدۇ. ھەتتا ئەلىبابا شىركىتىنىڭ باشلىقى مايۈن دېگەن مائاشىنى ئالالمايۋاتىدۇ، ۋەتەنداش. مۇشۇنداق ئەھۋالدا ھازىر شىنجاڭ رايونىدا سەن، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا نېفىت رايونلىرىنى خىتاي سودىگەرلىرىگە سېتىپ بەردىڭ. بۇ بىر رەڭۋازلىق. مەيلى دۆلەت ئىگىلىكىدىكى شىركەت بولسۇن، نېفىت خىمىيە سانائىتى، جۇڭگو نېفىت سانائىتى دېگەنلەر. مەيلى سەن ئۇنى ئىككىنچى بىر خىتاي سودىگەرگە سېتىپ بەرگىن ياكى دۆلەت ئىگىلىكىدە بولسۇن. مەن سوئال قويۇپ باقاي، جۇڭنەنخەي ئەپەندى، نېمە بولدى؟ سەن نېمىگە مۇشۇ يول بىلەن تاقابىل تۇرماقچى ياكى نېمىگە مۇشۇ يول بىلەن جاۋاب بەرمەكچى؟ گەپ ما يەردە. دۆلەت ئىگىلىكىدىكى شىركەتلەرنى شەخسىيلەرگە، سودىگەرلەرگە سېتىپ بېرىپ، سەن بىرى نېمىگە تاقابىل تۇرماقچى؟ ئۆزۈڭنىڭ مەيلىچە، جۇڭنەنخەي. ئىككىنچىسى، سەن قايسى تاپشۇرۇق بويىچە ئىشلەۋاتىسەن؟ نېمىگە جاۋاب بەرمەكچى؟ گەپ ما يەردە، ۋەتەنداش. دۆلەت ئىگىلىكىدىكى شىركەتنىڭ خاراكتېرى مونوپولىيە خاراكتېرى. ئۇ بىرىنچىدىن، خام ئەشيا بازىلىرىنى مونوپول قىلىدۇ. ئىككىنچىدىن، باھانى مونوپول قىلىدۇ. بۇ نېفىت، تەبىئىي گاز دېگەن خام ئەشيا دەيلى، لېكىن ئېغىر سانائەت ھېسابلىنىدۇ. ئېغىر سانائەت، نېفىت ۋە تەبىئىي گازنى مونوپولىيە، دۆلەت مونوپولىيە قىلىدۇ. بۈگۈن سەن دۆلەت مونوپولىيەسىنى نېمىشقا بوشاتماقچى بولدۇڭ؟ دېمەك، شەخسىيلەرگە سېتىپ بەرگىنىڭ دۆلەت مونوپولىيەسى بىكار قىلغىنىڭ بىرىنچى بولۇپ، بىكار قىلغىنىڭ بولۇپ ھېسابلىنىدۇ. سەۋەبى نېمە، جۇڭنەنخەي؟ قالتىس گەپتە بۇ. ھازىر ھېلى قېچىۋاتقان خىتايلارنى كۆردۈم، پويىز ئىستانسىسى كۈتۈۋاتىدۇ، يۈك تاقىسى قاچىلاپ. پويىز يولىنى ئېچىۋەتتىمۇ قانداق؟ يەتتىنچى، ئالتىنچى كۈنى ئاچتۇق دېدى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق قاتناش ئىدارىسى. يەتتىنچى كۈنى بىر تەتەينىڭ ھېكايىسى بىز سىلەرگە سۆزلەپ بەردۇق. 8000 يۈەندىن سېتىۋېلىش كېرەك چۇجاڭجىڭ، يەنى شىنجاڭدىن چىقىشنى دېدۇق. شۇنىڭدىن كېيىن تولۇق يا ئېچىۋېتىلدى، ئېچىلمىدى دېگەن گەپ يوق. ئەمدى بۈگۈن ھازىر ئېچىۋېتىش كېلەر يىلنىڭ باھارىغىچە داۋاملىشىدۇ. ئاچمايمىز، قامال قىلىمىز. مۇشۇنداق ئەھۋالدا خىتاي كۆچمەنلىرى نېمىشقا قېچىشقا مەجبۇر بولدى؟ ھېكايە نەدە؟ ياكى كومېدىيە بولسا، كومېدىيە نەدە؟ تراگېدىيە بولسا، بۇنىڭ تراگېدىيىسى كېيىن كېلەمدۇ قانداق؟ سەن چېگرادىن چىقىۋاتسەن، چېگرا تاقاقلىق دېدى، چېگرا قامال دېدى، شىڭشىشا قامىلى ۋە شىڭشىشا چېگراسى قامالدى، تاقالدى دېدى، قېچىۋاتسەن. بۇ يەردە ئويۇن نەدە؟ يەنە بىر سىرلىق. ئۆزىمىز سىرلىقلاشتۇرۇپ باقايلى بۇ ئىشنى، قاراپ تۇرۇڭ ھە. 10-ئاينىڭ 4-كۈنى شىڭشىڭشا چېگراسى تاقالدى. ئاۋىئاتسىيە تاقالدى، تۆمۈر يول تاقالدى، تاش يول تاقالدى. خوش. 10-ئاينىڭ 6-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى 8-ئاينىڭ 31-كۈنى ئېلان قىلغان ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقى مەسىلىسى توغرىسىدا دوكلاتنى بۇ كېلەر يىلنىڭ 3-ئايدا قايتا مۇھاكىمە قويۇشتىن ئىبارەت ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدىكى غەرب دۇنياسى دۆلەتلىرىنىڭ تەكلىپى ماقۇللۇقتىن ئۆتمىدى. شۇنداقمۇ؟ كېيىن 47 دۆلەت، ھەتتا 50 دۆلەت يىغىن ئېچىپ، يەنە ئۇيغۇرلارنى بىر قېتىم قوللىدى. 10-ئاينىڭ 6-كۈنى ماقۇللۇقتىن ئۆتمىدى. بۇنىڭ سەۋەبى نېمىدۇ؟ سىز، بىز بىلمەيدىغان سىرلىق تەرەپلىرى نېمىدۇ؟ مەسىلەن، مەن پەرەز قىلسام، 10-ئاينىڭ 4-كۈنى چېگرانى تاقايمەن دەپ ۋەدە بەرگەن بولسا جۇڭگو كومپارتىيەسى، بۇنىڭ ماقۇللۇقتا ئۆتمىگەنلىكى 10-ئاينىڭ 6-كۈنى 2 كۈنلا پەرقى بار. شۇ سەۋەبتىنمىدۇ؟ بۇنى قويايلى. مۇشۇ ئىشلار ئالدىمىزدا بولۇپ ئۆتتى. ھازىر خىتاي كۆچمەنلىرىنىڭ قېچىشى ئىككى قېتىم ئېغىزغا ئېلىندى. ئۇنى قويۇپ تۇرۇپ، ھەممىدىن ئېغىرى دۆلەت ئىگىلىكىدىكى خام ئەشيانى مونوپولىيە قىلىش شىركەتلىرى، باھا قويۇشنى، ئېلىشنى، سېتىشنى مونوپولىيە قىلىدىغان دۆلەت شىركەتلىرى تۇيۇقسىزلا جۇڭنەنخەينىڭ پىلانى ۋە سىياسىتى بويىچە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا نېفىت، خىمىيە، نېفىت، تەبىئىي گاز رايونلىرىنى خىتاي سودىگەرلىرىگە سېتىپ بەردى. مەن باشتا دېدىم، سېتىپ بەردىڭ، نېمە بولدى؟ سېتىپ بەرمىدىڭ، نېمە بولدى؟ ھەممىسى خىتاينىڭ قولىدا، ئىلكىدە، ھۆكۈمرانلىقىدا، بۇلاڭ-تالاڭ قىلىشىدا. نېمىشقا بۇ ئويۇننى ئويناشقا مەجبۇر بولۇپ قالدىڭ، ئەي جۇڭنەنخەي؟ ھېكايە مۇشۇ يەردە، ۋەتەندىشىم. ئەمدى بۈگۈن يەنە ئىككى خەۋەر. بۈگۈن ناتو ئاگاھلاندۇرۇش بەردى تۈنۈگۈن. نېمە دېدى؟ جۇڭگو كومپارتىيەسى ھازىر غەرب دۆلەتلىرىدە ئاساسىي ئەسلىھەلەر، قۇرۇلۇش جايلىرىنىڭ ھەممىسىنى كونترول قىلىشقا ئۇرۇنۇۋاتىدۇ، دېدى. بۈگۈن بۇ خەۋەردە كۆرسىتىلىشىچە، ناتونىڭ باشلىقى كاتىپى ستولتېنبېرگ ئىسپانىيەدە شۇنداق دېدىكى، خىتاي كونترول قىلىۋاتىدۇ. مەسىلەن، دەيدۇ، قولۇڭدىكى تېلېفون، ھەتتا ھەربىي قورال-ياراغ ئەسلىھەلەر ۋە شۇنىڭدەك تېخنىكىلىق ئەسلىھەلەر ھەممىسىگە ھازىر سېرەك توپا ئىشلىتىلىۋاتىدۇ. سېرەك توپا جۇڭگودىن كېلىۋاتىدۇ. جۇڭگو مۇشۇ سەۋەبتىن ھازىر غەرب دۇنياسىدىكى ئەسلىھەلەر قۇرۇلۇشىنى، ئاساسىي قۇرۇلۇشنى تىزگىنلىمەكچى بولۇۋاتىدۇ. دىققەت دېدى. ئۇكرائىنا تەجرىبىسىدىن ئۆگەندۇق غەرب دۇنياسى. ئەمدى بىز مۇستەبىت دۆلەتلەرگە تايىنىپ قالىدىغان ئىشنى قىلمايمىز، دېدى. بۈگۈنكى ستولتېنبېرگنىڭ ياكى ناتونىڭ باشلىقى ستولتېنبېرگنىڭ ئاگاھلاندۇرۇشى. ئىككىنچىسى، بۇ قېتىم تۈنۈگۈنلەتىن كامبودژىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاۋستون، جۇڭگونىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى ۋېي پېڭخې سۆھبەت ئۆتكۈزدى. ئاخىرىدا ئاۋستون يېڭى بىر ئاگاھلاندۇرۇش بەردى. دېدىكى، سەن كەينى-كەينىدىن تەيۋەن بوغۇزىغا ئايروپىلان ئەۋەتىۋاتىسەن. ھەربىي ئايروپىلان ئۇچۇپ يۈرۈۋاتىدۇ. ھىندى تىنچ ئوكيان رايونىنىڭ ۋەزىيەت خەتەرلىكى كۈچىيىۋاتىدۇ، كۈندىن كۈنگە ئۆرلەۋاتىدۇ. بۇنىڭ ئاقىۋىتى ئىنتايىن ئېغىر بولىدۇ. ئۆزۈڭنى تۇتۇۋال، دېگەن مەزمۇندا ئاگاھلاندۇرۇش بەردى، ۋەتەندىشىم. ئەنەندىكى يەنە بىر خەۋەر، ھازىر جۇڭگو كومپارتىيەسى مەخسۇس ئۆمەك، ۋەكىللەر ئۆمىكى تەشكىللەپ، نيۇ يورك شەھىرىگە ئەۋەتتى. نيۇ يورك شەھىرىدە مۇناسىۋەتلىك ئورگانلار بىلەن ئامېرىكىنىڭ سۆھبەت ئۆتكۈزىدىغان بولدى. مەقسەت جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنى ياخشىلاش. جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنى ياخشىلاش. مەسىلەن، ئاۋستون بىلەن ۋېي پېڭخې سۆھبىتىدىمۇ مۇناسىۋەتنى ياخشىلاش. ۋەكىللەر ئۆمىكى كەلدى دېدى، بۈگۈن تەييارلىيالمىدۇق، ئەتە قارايمىز. تەييارلىيالمىدۇق، كەلدى، ۋەكىللەر ئۆمىكى نۆۋەتتە مۇناسىۋەتنى ياخشىلاش. بىراق، ھازىر كالتە-كالتە خەۋەرلەردە كېلىۋاتىسى فىلىپپىن دۆلىتى بىلەن جەنۇبىي دېڭىزدا فىلىپپىننىڭ دېڭىز ساقچىلىرى بىلەن جۇڭگونىڭ دېڭىز ساقچىلىرىمۇ ياكى جۇڭگونىڭ دېڭىز ساقچىلىرى فىلىپپىن دۆلەت ئارمىيەسى بىلەن بىر قەپەس ئېلىشقان گەپ. دەل شۇ ۋاقىتتا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى كامالا خاررىس فىلىپپىننى زىيارەت قىلغان گەپ. فىلىپپىندا ماركوس ناھايىتى داغدۇغىلىق، يەنى ئىشەنچلىك ھالدا قوبۇل قىلىپ كۆرۈشۈپ، ۋەزىيەتنى كامالا خاررىسقا تونۇشتۇرغان گەپ. ئۇ تەرەپتە بىر ۋەزىيەت كېتىۋاتىدۇ، كامبودژىدا ئىككى دۆلەتنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرىنىڭ سۆھبىتى كېتىۋاتىدۇ. ئانىڭدىن كېيىن كانادادا ئېچىلغان خالىفاكس، بۇنىڭدا سېناتور جىم رىش نېمە دېدى؟ باشتا سۆزلىگەن سۆز ئاجايىپ كاتتا گەپلەر، ۋەتەنداش. بۇ كاتتا گەپلەرنىڭ نېمە ئىكەنلىكى. ھازىر بۇنى ئېچىق ئايرىپ ياكى مۇنداق شەكىلدە مۇنداق كونكرېتلاشتۇردۇق دېمىسىمۇ، سىز بىزگە بىلىپ تۇرۇپتۇكى، مۇ يەردە نېمە دەيدۇ؟ بىز دۇنيا تەرتىپى ئاستىدا ياشاپ كەلدۇق. ئەپسۇسكى، بۇ دۇنيا تەرتىپى ئاخىرى بىزگە ياكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مەنپەئەتىگە خىرىس ئېلان قىلىدىغان تەرتىپكە ئايلاندى. مەسىلەن، جۇڭگودەك، رۇسىيەدەك دۆلەتلەرنىڭ قولىدا. ئەمدى يەنە بىر تەھلىلىمىز، باشتا تاس قاپتىمۇ ئۇنتۇپ قالغىلى. ئۇكرائىنا غەلىبە قىلىدۇ، رۇسىيە مەغلۇپ بولىدۇ. مەن دېدىم، رۇسىيە مەغلۇپ بولىدۇ. رۇسىيەنىڭ خەلقئارا ئورنى تۆۋەنلەيدۇ، بىتچىت بولىدۇ، يوق بولىدۇ. ھېلى خالىغاندا سۈرىيەگە ئەسكەر چىقىرىدىغان، خالىغاندا ئۇكرائىناغا ئەسكەر چىقىرىدىغان ئىش تۈگەيدۇ. ئىشىنىڭلاركى، بۇنىڭدىن تۈگەيدۇ. ئەڭ مۇھىمى، رۇسىيە ئۇرۇشتىن كېيىن، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ھازىرغىچە ئامېرىكا بىلەن قارشى مەيداندا تۇرۇپ كېلىپ، رايون خاراكتېرلىك مەسىلىلەر پۈتۈن دۇنيادا، مەيلى ئاسىيا، مەيلى ئافرىقا، مەيلى جەنۇبىي ئاسىيا، ئىككىنچى ئاسىيا قۇرۇقلۇقى دەمدۇق، مۇشۇ رايونلارنىڭ ھەممىسىگە ئارىلىشىپ كېلىۋاتقان بىر دۆلەت. ئەمدى بۇ قېتىم رۇسىيە ئاجىزلايدۇ. رۇسىيە چېكىنىدۇ. رۇسىيە خەلقئارا ئىشلارغا ئارىلىشالمايدىغان دەرىجىگە يېتىدۇ. شۇنىڭ بىلەن ئۇكرائىنا غەلىبە قىلىدۇ. مۇشۇ ئىش دۇنيانىڭ كېيىنكى تەقدىرى يا تەرتىپىنى بەلگىلەپ قويىدۇ دەۋاتىدۇ بۇنىڭدا. دېمەك، بۇنىڭ ئاقىۋىتى، ۋەتەنداش، سىز بىلەن بىزگىمۇ يېتىپ كېلەرمۇ؟ مەسىلەن، ئۇيغۇرنىڭ بۈگۈنكى ئەھۋالغا قېلىشى رۇسىيەنىڭ رايون خاراكتېرلىك سىياسىتى، رۇسىيەنىڭ گېئوپولىتىكىسى، رۇسىيەنىڭ تەسىر دائىرىسى كىمگە سېتىپ بېرىمەن دېسە سېتىپ بېرىدىغان، كىمگە قوشۇپ بېرىمەن دېسە قوشۇپ بېرىدىغان، كىمدىن ئېلىۋالىمەن دېسە ئەينى چاغدا ئېلىۋالالايدىغان، مەسىلەن، ستالىن دەۋرىدە رايون ئۇيغۇرىستان رايونىدۇر. بۈگۈن ئەمدى ئۇكرائىنا غەلىبە قىلسا، رۇسىيەنىڭ مۇشۇ نوپۇزى، مۇشۇ پوپۇزلىرى تۈگەپ كەتسە، مەن دەپتىغۇ، جۇڭگو بەك دىققەت قىلىۋاتىدۇ ئۇكرائىنا ئۇرۇشىنىڭ تەقدىرىگە دەۋاتىدىغۇ. رۇسىيە مەغلۇپ بولسا، جۇڭگو دۆڭگە چىقىدۇ. جۇڭگو رۇسىيە مۇناسىۋىتى تۈگەيدۇ. شۇ ۋاقىتتا ئۇيغۇرنىڭ مەسىلىسى كۆتۈرۈلۈپ، ئوتتۇرىغا چىقىشى مۇمكىنمىدۇ، ۋەتەندىشىم؟ قېنى قاراپ باقايلى. ئاللا ئۆمرىمىزنى بەرسە، بۇ كۈنلەرنىمۇ كۆرىمىز، ۋەتەندىشىم.